استاد ڳجهارت چئي ٿي، جيڪا عورت هر وقت مٿي ۾ ڪپڙو ٻڌي گهمي ٿي، انهي ۾ ڪهڙي برائي آ؟ هاڻ پٽ وڃ ته خبر پئي. ها، جيڪا عورت مٿي ۾ هر وقت ڪپڙو ٻڌي گهمي ٿي، جيڪا مٿي کي ڪپڙو ٻڌي گهمي ٿي. ها، مٿي کي ڪپڙو ٻڌي گهمي ٿي. انهي ۾ ڪهڙي برائي آ؟ ها، انهي ۾ ڪهڙي برائي آ؟ انهي ۾ ڪهڙي برائي آ؟ مٿي ۾ ڪپڙو ٻڌي جيڪا عورت، واقعي عورتون گهڻيون مٿي کي ڪپڙا ٻڌي ٿيون گهمن، پر ان ۾ برائي ڪهڙي آ؟ برائي اهي نازرو عورتون آهن. نازرو عورتون جنهن جو ٻار ٻچو ايندو نه، پوء ان کي ائين ڏسنديون، اڙي واهه جو ٻار مائي نپايو آ، واهه جو ٻار جو نڪ ڪڍيو اٿس، واهه جون ٻار جون اکيون سنڀاليون اٿس، واهه جو ٻار جو مٿو ٻڌو اٿس، مٿو ويهاريو اٿس. اها نازرو عورت آ. اها نڀاڳي نازرو عورت آ جيڪا مٿي کي ڪپڙو ٻڌي گهمي ٿي. نازرو عورت آ بابا. اي نه نه استاد، نازرو عورت به ڪونهي، اڃا بچي نازرو عورت. ها، نازرو به ڪانهي اها. نازرو به ڪونهي اها. پوء اهو ڇا آهي؟ جيڪا عورت مٿي کي ڪپڙو ٻڌي گهمي ٿي، انهي ۾ ڪهڙي برائي آ؟ انهي ۾ ڪهڙي برائي آ؟ ڪهڙي؟ اڙي بابا، اها عورت نه، اها عورت گلا خور آ. جيڪو به ايندو پاڙي پتي وارو، ها، انهي کي کارائي پياري ۽ پويان وري انهي جي گلا ڪندي. آيو نڀاڳو، ماني جي ٽيم تي آيو آ، اسان جي چانهه جي ٽيم تي آيو آ، جا ڀاڄي واري ٽيم تي آيو آ، ها، جا وري لئٽ ايندي آ، ٽي وي ڏسڻ واري ٽيم تي آيو آ. پوء اها مايون گلا ٿي ڪري، اها مٿي ۾ جيڪا ڪپڙو ٻڌي ٿي گهمي نه، اها گلا خور آ، ڇتي گلا خور آ، ها. اي نه نه استاد، اڃا بچي گلا خور. ها، گلا خور به ڪونهي؟ گلا خور به ڪونهي، اڃا بچي. اڃا به بچي اها پوء ڪهڙي برائي آ ان ۾، ڪهڙي برائي آ، جيڪا عورت مٿي ۾ ڪپڙو ٻڌي گهمي ٿي. ڪپڙو ٻڌي گهمي ٿي. انهي ۾ برائي آ، ڪهڙي انهي ۾ برائي آ، منهنجي خيال ۾، اڙي بابا اها عورت نه، اها عورت پڪي آ، موذڻ آ، جيڪو ڪو پاڙي پتي ۾ ايندس، جا ڪا شيء گهرڻ ايندس، گهر ۾ هوندي به سهي نه، تڏهن به چوندي قسم کڻي ويندي، قسم کڻي ويندي، قرآنڻ عورت، اها قرآنڻ عورت، معني ڪنهن کي اڌاري ڀاڄي به ڪانه ٿي ڏي، اها معني قرآنڻ عورت، قسم ئي ۽ ڪوڙي آ، ڪوڙي آ، ها. اي نه نه استاد اڃا بچي قسمي عورت اڃا بچي. ها، قسمي به ڪانه. قسمي به ڪونهي اڃا بچي. پوء اها ڪهڙي برائي آهي انهي ۾، جيڪا مٿو گهمي ٿي، گهمي ٿي، مٿو ٻڌي ٿي گهمي جيڪا. ها مٿو ٻڌي ٿي گهمي. مٿي ۾ ٻڌي، اڙي بابا ٿي سگهي ٿو نه، مٿو گهڻيون ٻڌنديون، انهن ويچارن کي بليڪ پريشر جون لو مايون هونديون آهن نه، گهر ۾ بليڪ پريشر لو ٿيندو آهي، پوء گهڻيون مايون مٿو ٻڌي ٻڌي گهمن ٿيون، ها مٿو ٻڌي تڏهن ٿيون گهمن، جا بخار هوندس، جا مٿي ۾ سور هوندس، جا وري بت ۾ سور هوندو ويچاري کي، تڏهن ٿي مٿو ٻڌي، ها. اي نه نه استاد بخار ۽ بت ۾ سور به ڪوندس، اڃا بچي بخار ۽ بت ۾ سور اٿس. اڃا بچي؟ اڃا بچي. پوء اها ڪهڙي عورت آ جيڪا مٿي ۾ ڪپڙو گهمي ٿي ٻڌي، ان ۾ برائي ڪهڙي ته برائي آ، ڪهڙي برائي آ بابا ان ۾. اڙي بابا اها عورت نه، ها اها عورت سکياڻي هوندي، سکياڻي هوندي، هن کي پئسا ٿي ڏي، هن کي خرچي ڏنئي، هن کي 5 رپيا اڌار ڏنئي، پوء ان سوچ ۾ ٽينشن ۾ هاڻي هي نڀاڳا الائي مون کي ڪڏهن ڏيندا. هوندي سکياڻي آ پر آخر ۾ وري سوچيندي آ نه، گهڻو سوچيندي آ پوء هن کي مٿي ۾ سور پوندو آ ويچاري کي. سکياڻي عورت آ منهنجي خيال ۾ سکياڻي هوندي آ منهنجي خيال ۾ ائين ئي آ. نه نه استاد اڃا بچي سکياڻي عورت اڃا بچي. سکياڻي به ڪانهي اها. سکياڻي به ڪونهي. پوء ڪهڙي برائي آ جيڪا جيڪا مٿو ٻڌي ٿي گهمي، مٿو ته ٻڌي مون واري ناني به گهمي ٿي انهي ۾ ڪهڙي برائي آ. ها بس ڳجهارت يار ڀڃي ڏي خبر پئي ڇا آهي ڪهڙي برائي آ انهي مٿي ٻڌل واري ۾. ٺيڪ آهي نه مڙس ۽ ڀلا ڳجهارت ڀڃندو ڄئي اڀڻا ڄٽ اها اٿئي جهيڙيڪار عورت جيڪا جهيڙو روز ڪرائيندي آ. اڙي ها يار واقعي واقعي مون واري اها پوڙهي به نه جهيڙا ڪرا سڄو ڏينهن مٿي ۾ مٿو ٻڌو پيو اٿس جهيڙا ڪرا واقعي اها ڳالهه صحيح ٿو ڪرين ها اها ڳالهه آئون ڪرڻ وارو هوس پر منهنجي مٿان ائين به نه هجي.